Welcome to Time News Studios. You are watching 9 PM Bulletin. عالمي سطح تي گمراهه ڪندڙ ڪوڙين خبرن جو ڀارتي نيٽ ورڪ وائکو، سري واستو گروپ ۽ انڊين ڪرونيڪلز گڏيل قومن ۽ يورپي يونين کي به 15 سالن تائين دوکو ڏنو. يورپي يونين ۾ فيڪ نيوز خلاف ڪم ڪندڙ تحقيقي اداري راز تان پڌرو کڻي ڇڏيو. يورپي يونين ڊس انفو ليب جي رپورٽ موجب نيٽ ورڪ کي ڪيترائي ڀيرا پاڪستان خلاف استعمال ڪيو ويو. 550 کان وڌيڪ نيوز ويب سائيٽس، ڪيتريون ئي شڪي اين جي اوز، غير فعال ادارن ۽ ٿنڪ ٽينڪس جو سري واستو گروپ سان سڌي ريت تعلق ثابت. ڀارت ۾ پاڪستان مخالف آرٽيڪلز ۽ خبرون پکيڙي انهن کي ميڊيا ۾ شايع ڪرايو پيو وڃي. اي يو ڊس انفو ليب جي رپورٽ پاڪستان مخالف ڀارتي واويلا ۽ سائبر وار جا پول پڌرا ڪري ڇڏيا. پرڏيهي کاتي جي ترجمان موجب رپورٽ پاڪستان جي موقف جي تصديق آهي، جنهن ۾ سموريون حقيقتون بيان ڪيون ويون آهن. ڀارت خطي جو امن تباهه ڪرڻ بدران پنهنجن مسئلن تي ڌيان ڏي. وزيراعظم عمران خان اپوزيشن کي جلسا ٻن ٽن مهينن لاء ملتوي ڪرڻ جي اپيل ڪري ڇڏي. وزيراعظم عمران خان چيو آهي ته جلسن سان حڪومت تي ڪو به فرق نه پوندو، اپوزيشن ڪورونا وبا دوران عوام جي جانين سان کيڏي رهي آهي. ڪورونا بابت ڳالهائيندي وزيراعظم چيو ته ڪورونا وائرس جي پکيڙ ائين ئي جاري رهي ته اسپتالون ڀرجي وينديون، جلسن ۽ جلوسن ۾ ماسڪ جو استعمال نه ٿيڻ ڪري وائرس جي پکڙجڻ جو خطرو وڌي ويندو آهي. تابعدار خان ٻڌي ڇڏ، نواز شريف توکي اين آر او نه ڏيندو، پي ڊي ايم کي فتح نصيب ٿيندي ۽ موجوده حڪومت وڌيڪ عرصو نه هلي سگهندي، نواز ليگ جي نائب صدر مريم نواز جو لاهور ۾ ڪارڪنن جي ريلي کي خطاب، مريم نواز چيو آهي ته 13 ڊسمبر تي لاهور واسي حڪومت خلاف پنهنجو فيصلو ٻڌائي ڇڏيندا، عوام جعلي حڪومت مان جان ڇڏائڻ گهري ٿو، مريم نواز چيو ته نون ليگ پنهنجي چونڊيل نمائندن کي استعيفائون جمع ڪرائڻ لاء ناهي چيو، پوء به استعيفائن جا ڍير لڳي ويا آهن. M N As ۽ M P As پنهنجون استعيفائون هٿ ۾ کڻي گهمي رهيا آهن. شهر جي مختلف هنڌن تي ريلي دوران مريم نواز تي گلن جي ورکا، گوال منڊي چوڪ تي زنده شينهن آڻي مريم نواز جي آجيان ڪئي وئي. لڪشمي چوڪ تي مريم نواز ٻين اڳواڻن سان گڏجي بٽ ڪڙاهي جو به مزو ورتو. اپوزيشن طرفان استعيفائن واري ڌمڪي به حڪومت کي بليڪ ميل ڪرڻ جو حربو آهي پر اسان بليڪ ميل نه ٿينداسين، جلسي لاء اسان جي طرفان ڪا به رنڊڪ نه هوندي. سڌ سماء واري وفاقي وزير شبلي فراز چيو آهي ته ذوالفقار علي ڀٽو جي ڦاهي تي خوشيون ملهائيندڙ اڄ بلاول سان گڏ بيٺل آهن، بلاول ڀٽو وساري چڪو آهي ته نواز شريف محترمه بينظير ڀٽو لاء ڪهڙي زبان استعمال ڪئي هئي، کيس غدار به ڪوٺيو هو. آصف زرداري کي مسٽر 10% جو خطاب به نواز شريف ڏنو هو. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي شبلي فراز چيو ته سڀني کي خبر آهي ته نواز شريف پنهنجو سياسي سفر ڪيئن شروع ڪيو، نواز شريف ضياء الحق جو مشن اڳتي وڌايو، ڏکئي وقت ۾ نواز شريف ڪارڪنن کي ڇڏي پرڏيهه ڀڄي ويندو آهي. آپ کهتي هين ڪه هم عمران خان ڪي سي بيان مذاڪرات نهين ڪر سڪتي تو پھر جن سي آپ خواهش رکتي هين جو آپ ڪي اندر ڪي ڦڙڪتي هوئي رگ هي جن سي آپ مذاڪرات ڪرنا چاهتي هين وو تو پھر نواز شريف ڪي بيانيي ڪي مخالف هين. مارچ ڪي سينيٽ ڪي اليڪشن ڪي بعد عمران خان اور مضبوط هو جائي گا ان ڪي ليي اور بري مشڪلات ڪي وقت هونگي. اور جو لوگ يه ڪه رهي هين ڪه عمران خان سي مذاڪرات نهين هو سڪتي تو ڦر بتائين وو ڪس سي مذاڪرات ڪرنا چاهتي هين؟ وو اس ايجنڊي ڪي خلاف هين جو بيانيه نواز شريف ڪا جن سي وو مذاڪرات ڪرنا چاهتي هين. اور پيپلز پارٽي اپني تاش ڇاتي ڪي ساٿ لگا ڪي کيل رهي هي. حالات چاهي جيسي ڀي هون پي ڊي ايم بينيفشري نهين هوگي يه بند گلي مين جا رهي هين. اپوزيشن جن سان ڳالهيون ڪرڻ گهري ٿي اهي نواز شريف جي بياني جي مخالفت ڪن ٿا، سڀني کي خبر آهي ته عمران سان ڳالهين کان انڪار ڪندڙ ڪنهن سان ڳالهيون ڪرڻ گهرن ٿا. وفاقي وزير شيخ رشيد چيو ته موجوده صورتحال جي بينيفشري نواز ليگ نه هوندي، پيپلز پارٽي تاش جا پتا ڇاتي سان لڳائي کيڏي رهي آهي، آصف زرداري ڇهون ڀيري ٻيڙو آهي ۽ حالتن مان فائدو وٺڻ جي ڪوشش پيو ڪري، 13 ڊسمبر کانپوء عمران خان لاء خوشخبري جا ڏينهن ڏسي رهيو آهيان. مارچ ۾ سينيٽ جي چونڊن کان پوء عمران خان وڌيڪ مضبوط ٿي ويندو، جيڪي چون ٿا آر يا پار ٿيندو اهي ڌٻڻ ۾ ڦاسي پيا آهن، مريم نواز چاچي ۽ والد کي سياسي طور مارائڻ جي ڀرپور ڪوشش ڪري رهي آهي. ٻيٽن تي منصوبن جي حوالي سان ماحولياتي ماسٽر پلان جي اسٽڊيز جي شروعات جنوري کان ڪئي ويندي. اين جي اوز سان گڏجي مهاڻن جي روزگار ۽ سامونڊي جيوت جي تحفظ لاء هڪ پروگرام جوڙيو پيو وڃي. وزيراعظم عمران خان جي صدارت ۾ پاڪستان آئلينڊ ڊولپمينٽ اٿارٽي جي ورڪنگ گروپ جي اجلاس دوران لاڳاپيل اختيارين جي بريفنگ. اجلاس ۾ وفاقي وزيرن Shibli Faraz, Ali Zaidi, chairman island development authority Imran Amin ۽ ٻين جي شرڪت. وزيراعظم سنڌ جي ڀنڊاڙ ٻيٽ تي ٿيندڙ اڳڀرائي تي اطمينان جو اظهار ڪندي زور ڀريو ته ان منصوبي جي ڪاميابي لاء سمورن اسٽيڪ هولڊرز کي اعتماد ۾ وٺي ڪم ڪيو وڃي. ٻيٽ سنڌ جي ملڪيت آهن، ڀلي آئين جو جائزو ورتو وڃي، آئين وفاق کي ٻيٽن جي مامري ۾ مداخلت جي اجازت نه ٿو ڏي. وڏي وزير مراد علي شاهه وفاقي حڪومت تي ڇتي تنقيد ڪندي چيو آهي ته سنڌ کي وفاق مان ڪا به اميد ناهي، وفاق کان وڌيڪ ٽيڪس اوڳاڙي ڪرڻ باوجود سنڌ کي پنهنجو حصو نه ڏنو ويو. ملير ايڪسپريس وي تي ڪم جي جائزي بعد تقريب کي خطاب ڪندي وڏي وزير چيو ته پارٽي قيادت جو حڪم مليو ته استعيفيٰ ڏئي ڇڏينداسين. ڪاليج جا استاد هاڻي ٽيوشن نه پڙهائيندا، سنڌ سرڪار ۽ سپلا وچ ۾ اتفاق ٿي ويو، اڻويهين ۽ ويهين گريڊ ۾ سڌين ڀرتين لاء مخصوص ڪوٽا 20% مان گهٽائي 10% ڪرڻ تي به اتفاق، سنڌ حڪومت ۽ ڪاليجي استادن جي تنظيم سپلا وچ ۾ طئي ٿيل معاملو سنڌ ڪابينا جي اجلاس ۾ پيش، سپلا سنڌ حڪومت سان گڏ ڪاليجي استادن کي ٽائيم اسڪيل ڏيڻ جي مخالفت ڪندي، ڪاليجي استادن لاء ايڪويهين گريڊ جون آساميون تي مقررين وارو معاملو حل نه ٿي سگهيو. Sindh university جو V C Fateh Muhammad Burfat Sindh high court جي هدايت بعد چارج سنڀالي ورتي. سنڌ يونيورسٽي پهچڻ بعد فتح محمد برفت جي عملدارن سان ملاقات. سنڌ هاء ڪورٽ فتح محمد برفت کي اڄ ئي چارج سنڀالڻ جي هدايت ڪندي چيو هو ته عدالتي حڪمن تي عمل ڪرڻ لازمي آهي، ان لاء وڏي وزير جي منظوري لازمي ناهي. ٻڌڻي دوران عدالتي حڪمن تي عمل نه ٿيڻ تي يونيورسٽيز اينڊ بورڊز جي سيڪريٽري ۽ ڊائريڪٽر تي ڪاوڙ جو اظهار. عدالت ٻنهي عملدارن کي ڇنڊ پٽيندي چيو ته عدالتي حڪم تي عمل ڇو نه ڪيو ويو، عدالتي حڪم ملي وڃي ته ان تي فوري عمل ٿيڻ گهرجي. N D M A chairman lieutenant general Muhammad Afzal جو مدو پورو ٿي ويو، وزيراعظم سان الوداعي ملاقات. وزيراعظم عمران خان ليفٽيننٽ جنرل محمد افضل جي خدمتن جي واکاڻ ڪئي، وفاقي وزير اسد عمر پاران به الوداعي ملاقات ۾ کيس ڀيٽا پيش. لاڙڪاڻو ۾ شاگردياڻين کي مبينا اجتماعي لڄ لٽ بعد بليڪ ميل ڪرڻ واري مامري جي جاچ مارڪيٽ ٿاڻي منتقل، پوليس جو چوڻ آهي ته مامري جي جاچ رحمت پور ٿاڻي کان واپس ورتي وئي آهي، مارڪيٽ ٿاڻي جي پوليس متاثر شاگردياڻين کي جاچ لاء طلب ڪري ورتو، مارڪيٽ ٿاڻي جي ايس ايڇ او جو چوڻ آهي ته شاگردياڻين جي شڪايت ۽ بيانن تحت واقعي جو ڪيس داخل ڪيو ويندو، شاگردياڻيون جنهن خلاف ڪيس داخل ڪرائينديون انهن جا نالا جوابدار طور نامزد ڪيا ويندا. Election commission of Pakistan Awami Tehreek کي چونڊن لاء رجسٽرڊ ڪري ورتو. 2019 دوران عوامي تحريڪ پاران رجسٽريشن لاء درخواست ڏني وئي هئي. اليڪشن ڪميشن قانون موجب عوامي تحريڪ کي رجسٽرڊ ڪري نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو. مڪلي جي درگاهه مراد شاهه شيرازي ۾ صوبائي صلاحڪار اعجاز شاهه شيرازي جو مڙهه جنازي نماز بعد دفنايو ويو. فقير ڳوٺ روڊ وٽ جنازي نماز دوران وڏي تعداد ۾ ماڻهن جي شرڪت. اعجاز شاهه شيرازي کي ڦڦڙن ۽ ساهه ۾ تڪليف سبب ڪراچي جي نجي اسپتال منتقل ڪيو ويو هو، جتي هن اڄ دم ڏئي ڇڏيو. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان اعجاز شاهه شيرازي جي لاڏاڻي تي افسوس جو اظهار. اعجاز شاهه شيرازي ڇهه ڀيرا سنڌ اسيمبلي جو ميمبر رهيو. مشهور واپاري سراج قاسم تيلي جو مڙهه ڪراچي جي ڊفينس سيون واري علائقي ۾ دفنايو ويو. خيابان راحت ۾ گرائونڊ تي جنازي نماز دوران واپارين ۽ سياسي شخصيتن سوڌو وڏي تعداد ۾ ماڻهن جي شرڪت. سراج قاسم تيلي 8 ڊسمبر تي دبئي جي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو هو. سندس مڙهه گذريل رات ڪراچي پهچايو ويو هو. فيڊرل پبلڪ سروس ڪميشن جو چيئرمين معروف افضل ڪورونا وگهي لاڏاڻو ڪري ويو، معروف افضل راولپنڊي جي اسپتال ۾ دم ڏنو. سنڌ پوليس ۾ بدلين ۽ مقررين جو سلسلو جاري، آء جي سنڌ وڌيڪ آفيسرز جي بدلين جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو. نوٽيفڪيشن موجب A D I G Shahla Qureshi S P investigation central 2 مقرر، S P investigation 1 Hussam bin Iqbal کي ايس پي انويسٽيگيشن 3 ڪياماڙي بدلي ڪيو ويو، A D I G T N T Abid Qaim Khani S P investigation 1 Karachi مقرر. ڪنڌڪوٽ ۾ ايس ايڇ او مسجد جي صفائي ۽ پوليس هيڊ ڪوارٽر ۾ ٻوڏا پوکڻ وارو عدالتي حڪم نظرانداز ڪري ڇڏيو. ڪنڌڪوٽ جي عدالت ايس ايڇ او وڪيل جعفري کي ڳوٺاڻن کي ناحق باني بڻائڻ جو ڏوهه ثابت ٿيڻ تي 11 مهينن تائين مسجد جي صفائي ۽ پوليس هيڊ ڪوارٽر ۾ ٻوٽا لڳائڻ جي سزا ٻڌائي هئي. 4 ڏينهن گذرڻ باوجود ايس ايڇ او مسجد پهتو نه وري پوليس هيڊ ڪوارٽر ۾ ٻوٽو لڳائڻ جي زحمت ڪئي. اسان هي گهر ڊهڻ نه ڏينداسين. لاڙڪاڻو ۾ رائيس ڪئنال ۽ گهاڙ واهه جي ڪنڌين تان قبضا ڇڏائڻ لاء آپريشن رهواسين جي مزاحمت بعد روڪيو ويو. انتظاميا ڳري مشينري ۽ پوليس سان گڏ ڊاهڻ لاء پهتي ته رهواسين احتجاج ڪيو. پوليس ۽ انتظاميا جي گاڏين آڏو ڌرڻو، مڇريل ماڻهن سرڪاري گاڏين جي ٽائرن جي هوا به ڪڍي ڇڏي. ڇڪتاڻ واري صورتحال کانپوء انتظاميا گهر ڊاهڻ بنا واپس هلي وئي. رهواسين به احتجاج ختم ڪري ڇڏيو. شهدادڪوٽ پوليس گاجي کوهڙ مان 9 ڏينهن اڳ گرفتار ٿيل نوجوان کي هاف فرائي ڪري ڇڏيو، نوجوان امتياز جانوري زخمي حالت ۾ تعلقه اسپتال منتقل، نوجوان دانهيو آهي ته گاجي کوهاوڙ پوليس 9 ڏينهن اڳ مال جي واڙي تان گرفتار ڪيو، گذريل رات شهدادڪوٽ پوليس حوالي ڪيو ويو هو، پوليس ڪوڙو مقابلو ڄاڻائي هاف فرائي ڪري ڇڏيو، بخشاپور پوليس به هڪ جوابدار کي هاف فرائي ڪري ڇڏيو، زخمي الله بخش بنگلاڻي کي گرفتار ڪري اسپتال منتقل ڪيو ويو. چيو منهنجي ڀاٽي کي زورئين کڻي ويا گهرئون. وڃي هيڏئين کڻي ويا گولي هنئي اٿن. ميڙ هو منهنجو 15 سالن جو ٻچڙو آ. منهنجو ڀاڻيجو آ ان کي 7 تاريخ تي ساڍي ٻارهين بجي گهران کڻي S H O Bakrani D S P Bakrani اول کڻي ويس اتي باقراڻي ٿاڻي تي ان کان پوء رات جو ڏهين يارهين بجي وڃي هاف فرائي ڪئي اٿئون. جيسين اسان کي ڇوڪري سان انصاف نه ٿيندو اسان تيسين اسان جو احتجاج جاري رهندو. باقراڻي پوليس طرفان هاف فرائي ڪيل نوجوان جي وارثن جو لاڙڪاڻي ۾ مظاهرو، ڳوٺ دولت کوکر واسي نوجوان عامر شاهاڻي کي پوليس مبينا طور کنڀڻ بعد هاف فرائي ڪيو هو، نوجوان جي وارثن احتجاج ڪندي دانهيو آهي ته پوليس بيگناهه نوجوان کي معذور بڻائي ڇڏيو، هاڻي وري ملڻ بعد نٿو ڏنو وڃي، هاف فرائي ٿيڻ نوجوان جي وارثن طرفان ذميوار اهلڪارن خلاف ڪارروائي جو مطالبو. حيدرآباد جي نئين S S P Abdulsalam Shaikh charge سنڀالي ورتي، عديل چانڊيو چارج ڇڏي ڪراچي روانو، نئين ايس ايس پي لاء سماجي برايون ۽ اسٽريٽ ڪرائيم چئلينج بڻيل، اڳوڻي ايس ايس پي عديل چانڊيو جي دور ۾ منشيات خلاف نمائشي ڪارروايون ٿيون، ضلعي ۾ مين پڙي، گٽڪي ۽ ٻي منشيات جو واهپو عام بڻيل، عديل چانڊيو جي ڪارڪردگي تي اڳوڻي ايڊيشنل I جي به خط لکي عدم اطمينان جو اظهار ڪيو هو، ضلعي جا اڪثر ٿاڻا بااثر ايس ايڇ اوز جي حوالي ٿيل. ميرپورخاص شهر جي مک مارڪيٽ خزڪپورا جي پنجي دڪاندار ڪورونا وائرس ۾ مبتلا ٿيڻ بعد سموري market seal. Assistant commissioner Shahida Parveen Jamro جي دوري بعد ضلعي انتظاميا مارڪيٽ کي قناتون هڻي ٽن ڏينهن لاء سيل ڪري ڇڏيو. دڪاندارن کي ٻه ڏينهن اڳ ڪورونا جي تصديق ٿي هئي. ڀارت جي ليجنڊ اداڪارن دليپ ڪمار ۽ راج ڪپور جي پشاور ۾ قائم گهرن جي وڪري لاء سرڪاري اگهه مقرر، خريداري جو عمل جلد شروع ٿيڻ وارو. راج ڪپور جي حويلي جي قيمت 1 ڪروڙ 15 لک کان وڌيڪ مقرر، دليپ ڪمار جي قصه خواني بازار واري گهر جو اگهه 72 لک 80 هزار کان وڌيڪ مقرر ڪيو ويو. پاڪستان سوڌو سڄي دنيا ۾ انساني حقن جو عالمي ڏهاڙو ملهايو پيو وڃي. سنڌ جي مختلف شهرن ۾ انساني حقن جي ڏهاڙي جي موقعي تي ريليز ڪڍيون ويون. دادو، ڏوڪري، ننگر پارڪر، ڏيپلو، لالو رائڪ ۽ ٻين شهرن ۾ ڪشميري ڀائرن سان ٻڌي جو اظهار. ريليز ۾ شريڪ ماڻهن طرفان ڪشمير ۾ ڀارتي ظلم جي مذمت. پيء ۽ ڏاڏي سميت ٽن گهرڀاتين جي قتل خلاف انصاف لاء جاکوڙيندڙ ام رباب کي انساني حقن جي عالمي ڏينهن تي ايوارڊ سان نوازيو ويو. اسلام آباد ۾ تقريب دوران انساني حقن لاء ڪم ڪندڙ تنظيم ام رباب کي انساني حقن لاء سرگرم ڪارڪن جي حيثيت ۾ ايوارڊ ڏنو ويو. ۽ ترڪي جي مشهور ڊرامي ارطغرل غازي ۾ مک ڪردار ادا ڪندڙ انگين ايلتان لاهور پهچي ويو. اداڪار ٽوئيٽ ڪندي لکيو ته هڪ ڪاروباري ڪمپني جي دعوت تي پاڪستان جي مختصر دوري تي پهتو آهيان. ڪجهه ڏينهن اڳ انگين ايلتان پاڪستان اچڻ جي حوالي سان هڪ اعلان ڪيو هو. اسلام عليڪم ناظرين ٽائيم نيوز سان گڏ مان آهيان شاهد سيال هيڊلائنز سمان ڏٺيون بليٽن جي شروعات ڪنداسين شارٽ بريڪ کان پوء اوهان ڏسندا رهو ٽائيم نيوز.